هي الله طبيعت به تمام گهڻي خراب آ ڇا ڪجي هم اڄڪلهه جو ماڊرن دور آ هر شي آنلائن ملي ٿي ڇو نه هتي ڏسان ٿي سگهي ٿو ڪو ڊاڪٽر به ملي وڃي آنلائن اڙي واهه ڊاڪٽر انب هم صحيح آ هونئن ئي ٻاهر وڃي نٿي سگهان بهتر آ ڊاڪٽر پاڻ ئي ڏسڻ ايندو هتي انتظار ڪجي ٿو جيسين ڊاڪٽر اچي ڪافي دير ٿي وئي آ ڊاڪٽر اڃا تائين ناهي آيو. مريض جو پيغام پهتو ته اڏامندا آياسين. ڪانء وانگر ڪانء وانگر. ويو ڊاڪٽر صاحب. جي جي ٻيو حال احوال نه ڇا ٿيو آ توهان خير ته آهي مون کي ٻڌايو ڪيڏي سهڻي صورت ڪيڏو سهڻو آواز خوبصورت آواز آء لو يو ٽو. ڇو دماغ خراب ٿيو ٿي ڇا مان توکي آء لو يو چيو. ڪيڏو چوانء ٿو نه ٿو مڙين نه ٿو مڙين ڪيڏو چوانء ٿو نه ٿو مڙين پيار کان نه ٿو مڙين لعنتي ر اڳي ۾ به دڙڪا کاڌا اٿئي ڪيڏو ٿو چوانء روزيء ۾ ائين ڪندين ته پوء ڪيئن ڪمائيندين؟ جي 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 ميڊم توهان ڪيئن ڇا ٿيو آهي توهان کي مون کي ٻڌايو. ڊاڪٽر صاحب مون کي بخار نڪتو آهي منهنجي هڏن ۾ تمام گهڻو سور آهي. طبيعت خراب آهي معنيٰ طبيعت کي ڏسي ٿا وٺون ڏسي ٿا وٺون طبيعت ڪاڏي ويندي ڪاڏي ئي نه ويندي گهٻرايو نه توهان ڪاڏي ئي نه طبيعت ويندي طبيعت کي منهنجا جيڪي نه سپاهي بيٺا آهن چوطرف طبيعت ڪاڏي به اڏري ته منهنجا سپاهي ڪندا ٺا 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 طبيعت ٺيڪ ٿي ويندي توهان گهٻرايو نه فڪر نه ڪيو جي ها. مون کي تون اهو ٻڌاء تون ڊاڪٽر آن يا گامون مشڪرو آن نڀاڳا جڏهن کان وٺي آيو آهيان تون مشڪري شروع ڪري ڏني آ. نه نه مان مشڪري ڪونه پيو ڪيان مان ته بلڪل توهان جي طبيعت چيڪ ڪندس پر توهان اهو ٻڌايو ته هن کڏيء ۾ منهنجو مطلب آهي ته هن فليٽ ۾ توهان اڪيلا رهندا آهيو؟ ظاهري ڳالهه آهي ميٽروپوليٽن سٽي آ هتي هر ڪو آزاديء سک سان اڪيلو رهي سگهي ٿو ڪهڙو ڀؤ آ ڪهڙي وڏي ڳالهه آهي هن ۾ اهو ٻڌاء. مان سمجهي ويس سمجهي ويس توهان جي اتي اڪيلا پيا رهيو توهان جي دل جيڪا آهي نه دل ڌڪ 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 پئي ڪري دل ڌڪ ڌڪ ڪري الا دل ڪري هاء دل ڪري او منهنجا سهڻا سائين اهو توهان منهنجو فوٽو ڏسي تڏهن مون کي آن لائين گهرايو آهي مان سمجهي ويس. هاڻي هروڀرو جا وهم ڊاڪٽر صاحب تون نه پال ۽ جلدي سان مون کي ڪو علاج ٻڌاء ڪجهه علاج مون کي ڏي، ٽيبليٽ لکي ڏي، پوء ٻڌاء مون کي ڇا ڇا ڪرڻو آهي، مون کي ڪهڙي دوا کائڻي آهي تاڪه مون کي آرام اچي. ڏسي ٿا وٺون، طبيعت کي به ڏسي ٿا وٺون، بلڪل ڪو مسئلو ئي ناهي، آئون آيو آهيان نه، سڀ درد دک جيڪي به آهن سڀ دور ٿي ويندا، گهٻرايو نه توهان. سڀ کان پهريون مان توهان جو بلڊ پريشر چيڪ ڪيان، ٻانهن تي ڪيو. اهو ڇا ٿا ڪيو؟ اي پريشر پيو ڏيان گهٻرايو نه تان پريشر ڏسان پيو اهو به وسري ويو مان سمجهي ويم توهان کي ڪجهه به ناهي ٺيڪ آهي توهان کي صرف ڊپريشن آهي بس مان چيڪ ڪيو هاڻي مون کي پنهنجي فيس ڏيو ته مان وڃان فيس ڏيان؟ ڇا جي فيس ڏيان توکي مان؟ ڇو فيس مان آيو آهيان فيس نه ڏيندو؟ ڊاڪٽر صاحب جڏهن کان وٺي تون آيو آن رهندو مغز جو سور تو وڌائي ڇڏيو آ هاڻي مونکي ٻڌاء مان توکي ڇا جي فيس ڏيان؟ فيس نه ڏيندو ته پوء ڀلا ڪا بچيل سچيل افطاري آهي ته اها ئي ڏيو. اها مان پنهنجي ٻلين کي ڏئي ڇڏي انهن کائي ڇڏي. سوري افطاري به ڪانهي ڪا هاڻي توهان وڃي سگهو ٿا. بغير فيس جي آئون ڪيئن ويندس؟ نه افطاري ٿا کارايو نه ڪجهه ڏيو ٿا. هاڻي ڳالهه ٻڌ ڊاڪٽر صاحب توهان عزت سان وڃڻ پسند ڪندو يا مان پوليس کي ڪال ڪيان؟ نه نه پوليس کي ڪال نه ڪجو مان وڃان پيو پوليس کي نه پوليس کان مان ڏاڍو ڊڄندو آهيان. وڃو مهرباني توهان جي. ڇڏي شهر تنهنجو بلڪه ڇڏي فليٽ تنهنجو مٺا اڄ وڃون پيا وري ڪين اچبو مٺا اوهان جي فليٽ تي. او مائي گاڊ. ههڙي قسم جا ڊاڪٽر اي الله رهندو بيماري وڌي وئي.